جناب زہرا سلام اللہ علیہا بآواز بلند صلوات، خوشنودی جناب زینب عالیہ سلام اللہ علیہا بآواز بلند صلوات، خوشنودی امام زمان اجل اللہ شریف بآواز بلند صلوات، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری بآواز بلند صلوات، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، پیغمبر دی ذات تے صلوات پڑھو، وآلہ الطیبین الطاہرین المعصومین، اما بعد، قال اللہ تعالی فی کتابہ المجید وقوله الحق، بسم اللہ الرحمن الرحیم، الف لام میم، ذالک الکتاب لا ریب فیہ، صلوات پڑھو محمد. سامعین، ہر مصنف جد اپنی کوئی کتاب لکھ لے، اس کتاب دے آغاز چ مقدمہ دی باچا پیش لفظ، ان تری جو ایک نا انتخاب کردہ ہے مقدمہ دی باچا پیش لفظ، اس پوری کتاب دا مفہوم اس مقدمے چ ہوندا ہے، پوری کتاب دا مفہوم سارا اس مقدمے چ ہوندا ہے. تو میرے محترم، قرآن دے مصنف دا نا ہے رحمان، رحمان نے بھی آغاز قرآن دیباچہ فرمایا، مقدمہ فرمایا، اور پوری کتاب یعنی پورے قرآن دا مفہوم اس دیباچے چے. یہ گیور اتنا بڑا قرآن فضول نہیں، اس سے مقصد نو سنان واسطے، سمجھان واسطے، دیباچے نو سمجھان واسطے. کدی کسی نبی دا واقعہ، کدی کسی دا واقعہ، کئی کسی دا واقعہ، تو بہرحال خالق کائنات ہے قرآن دا مصنف. رحمان فرمایا ہے الف لام میم، ذالک الکتاب لا ریب فیہ، اس کتاب دے اندر کوئی شک و شبہ نہیں، جیڑا شک کرے وہ کافر ہے. ایڈی اعلی کتاب، جیڑا شک کرے وہ کافر ہے. لا ریب کتاب جو بھیجی ہے رحمان، لا شک کتاب جو بھیجی رحمان، بھیجی کیوں ہی؟ خالق کہتا ہے ہدل للمتقین، ہدل لل متقین، متقیاں دی ہدایت واسطے. پہلے متقی بننا ہے، پھر قرآن نے ہدایت کرنی ہے. پہلے متقی، پہلے ایم اے بی اے تا نوکری، انہی گل ہے نا جی. پہلے متقی بننا ہے، پہلے متقی، پھر کتاب نے ہدایت کرنی. تو علی ابن ابی طالب بھی ہے امام المتقین، جویں قرآن لا شک کے انی علی ابن ابی طالب بھی لا شک کے، جڑا قرآن تے شک کرے وہ بھی کافر ہے، جڑا علی تے شک کرے وہ بھی کافر ہے. علی بھی متقیاں دا امام، عام نہیں، سارے دا نہیں، متقیاں دا امام. قرآن بھی ہدل للمتقین، رحمان و متقی کون ہیں؟
اپنے آپ جڑا اپنے آپ نو آکھ لوے خالق ادا نہیں. متقی دی پہلی صفت الذین یؤمنون بالغیب. ٹھیک پہ پڑھنا قرآن. الذین یؤمنون بالغیب, او غیب تے ایمان رکھدا ہے. غیب تے سمجھ نہیں آندی. جدا منگدا ہے اللہ کولو مسجد وچ بہ کے کلا بہ کے رو رو کے آدھا اللہ میرا یہ کام کر, انج قریب سمجھدا ہے جے میں نال بہ کے آدھا ہے میرے اللہ میرا یہ کام کر. انج گل ہے کہ نہیں میرے محترم؟ قریب سمجھدا ہے. عجیب انسان ہے جدا باہر آندا ہے مسجد چو باہر آندا ہے پھر نافرمانی کرن دا پروگرام ہوندا ہے. خالق آندا ہے حیا کر, جی میں اس لئے قریب سمجھدا پیا ہے. ہن بچے تو ڈردا ہے, میرے کولو نہیں ڈردا. پتہ نہیں میں سمجھا سکدا پیا یا نہیں. بچے تو ڈردا ہے, سنا دا جا ٹافیاں لیا جی. مینو ہوں دور سمجھی معلوم ہوں تو سمجھے کہ ہے ہی کوئی نہ. اگر یقین ہو گیا تو پھر انج ہی ہوتا جی میں مسجد چاہتا پیا میرے اللہ میرا کام کر. انج گل جی. تو بہرحال رحمان فرماندا ہے کہ میں کیا ہاں, ہدا للمتقین. متقی دی پہلی صفت الذین یؤمنون بالغیب, غیب تے ایمان. میرے محترم اگر غیب تے ایمان ہو جائے مسلمانہ نے جہان دا تے پھر برائی ملک مسلمانہ دے وچو ختم ہو جائے. اور پھر اگر رات دا وقت ہوئے زیور پا کے مستور پہ جاندی ہوئے خوف ہی کوئی نہ ہوئے, کیونکہ غیب تے ایمان ہے, اللہ ویدا پہ ہے جی. پھر ڈکیتیاں رازانیاں نہ ہون. پھر ملک پاکستان یا اپنے دی گل کراں, پھر پاکستان کیونکہ پاکستان ہے ہدا للمتقین, یعنی اس دی ہدایت واسطے تے غیب تے ایمان رکھتا ہے. اگر یقین ہے غیب تے ایمان ہے تو پھر میرے محترم کوئی ڈکیتی نہ ہوئے, کوئی رازانی نہ ہوئے, کچھ بھی نہ ہوئے, بس اللہ ہوئے تے انسان ہوئے. غیب تے ایمان نہیں. چلو آگے چل دیا. غیب تے جس دا ایمان ہے وہ کیویں پتہ لگتا ہے بھائی غیب تے ایمان رکھتا ہے؟ خالق ہی فرمایا دیباچہ جو اس دا لکھا ہے, خالق کہتا ہے اس متقی جڑا غیب تے ایمان رکھتا ہے وہ دی اگلی گل ہے وَيُقِيمُونَ الصَّلَاةَ, جی وہ نماز پڑھتا ہے. نماز یہ دے پڑھنے دی گل نہیں, وَيُقِيمُونَ الصَّلَاةَ نماز قائم کرتا ہے. یہ ٹاواں ٹور نہیں نماز پڑھتا, پاڑے والی نماز نہیں پڑھتا, بس باقاعدگی نال پڑھتا ہے جی. پھر انج محبت نال پڑھتا ہے, انج محبت نال کہ پریشان ہوتا کہ نماز دا وقت لیٹ نہ ہو جائے, لیٹ نہ ہو جائے, جلدی کرو نماز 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 پہ آتا ہوتا ہے. گل میں ٹھیک پہ کرتا؟ جتنی محبت بدھ دی جاسی اتنی یاد زیادہ ہو سی. خالق آتا بھائی یقیمون الصلاۃ اور نماز پڑھ دین. بے نماز غیب تے یقین ہی نہیں رکھتا. اگر یقین رکھتا ہوں تو نماز پڑھتا. میں جتوں غلط پیا دوں میں دسیا ہے. غیب تے اگر یقین ہوں پھر یقیمون الصلاۃ نماز پڑھتا. نماز نہیں پڑھتا تو غیب تے ایمان کوئی نہیں جی. غیب تے ایمان نہیں تو نو مسلمان جی. تو پہچان ہے غیب تے یقین کرن والے دی, وَيُقِيمُونَ الصَّلَاةَ نماز قائم کر دین. وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ, میری دتیاں نعمتاں میرے راہ دے وچ خرچ کر دین. انہی گالے جی. ساریاں نعمتاں بڑیاں بڑیاں ہی نعمتاں, سیب انگور کھجور وغیرہ کتنیاں میں گنا, اے ساریاں نعمتاں دو نمبرن. سب تو نعمت عظما ہے جسم دے آزاد ٹھیک ہونا. انجی گالے جی. عظیم نعمت ہے جسم دے آزاد ٹھیک ہونا. ٹھیک کیویں ہون؟ اکھیں ویکھن واسطے بنیاں نا جی, کیمرہ ہے نا, فوٹو لین دین. اکھ نہیں خوش ہوندی جھول دی نہیں, جھولن والا ویچر آندا ہے اکھ تے نوکری دے رہی ہے, فوٹو لے کے پہنچا رہی ہے.
ਤਾਂ ਕੈਮਰੇ ਦਾ ਕੈਮਰਾ ਵੀ ਕਦੀ ਦੀਵਾਨਾ ਹੋਇਆ? ਤੁਹਾਡੀ ਚੁੱਪ ਤੋਂ ਸਦਕੇ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ। وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ اللہ دی دتیاں نعمتاں اللہ دے راہ دے وچ خرچ کر۔ میں پڑھیا سورہ یوسف دے وچ، زلیخا نے یوسف نو بلا کے کمرے چ بند کر لیا، کنڈی چھڑ چھوڑی، آکھے یوسف تیری اکھی بڑیاں سونیاں، گل سمجھی، یوسف تیری اکھی بڑیاں سونیاں، میرے دا ویکھ تے صحیح، ਸਾਡੇ ਜੇ ਆਉਂਦੇ ਤਾਂ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਦੇ ਨੇ ਵੀ ਕਿਹੜੇ ਵੇਲੇ ਲੜਕੀਆਂ ਛੁੱਟੀ ਆਉਂਦੀ, ਜੇ ਅਸੀਂ ਵੇਖੀਏ ਉਹਦੇ ਦਿਲ ਚਾਹੇ ਉਹ ਇੰਝ ਕਰੇ ਤੇ ਵਿੱਚ ਬਹਿਣ ਹੋਵੇ। ਔਰ ਇਸੇ ਵਾਕੇ ਮਿਲੇ ਨਾ ਇੱਥੇ ਸਰਗੋ ਦੇ, ਉਸਨੇ ਖੁਦਕੁਸ਼ੀ ਕੀਤੀ ਆਈ, ਮੈਂ ਉਸ ਵੇਲੇ ਮੌਜੂਦ ਹਾਂ, ਮੈਂ ਜਵਾਨ ਹਾਂ, ਉਸ ਇੰਝ ਇੱਕ ਇਸ਼ਾਰੇ ਕਰਦਾ ਗਿਆ, ਜਦੋਂ ਘਰ ਕਰੀਬ ਗਿਆ ਉਸ ਇੰਝ ਕੀਤਾ, ਬਹਿਣ ਹਾਂ ਵੱਲਾ ਬਖਦਾ, ਔਰ ਉਸਨੇ ਮੈਂ ਤਾਰੀਰ ਕੀਤਾ ਕਿ ਮੈਂ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਖੁਦਕੁਸ਼ੀ ਕਰ ਰਿਹਾ, ਖੁਦਕੁਸ਼ੀ ਕੀਤੀ, ਗੱਡੀ ਹੇਠਾ ਕੇ ਮਰ ਗਿਆ ਪਾਗਲਾ। ਮੈਂ ਆਖਿਆ ਇਹੀ ਨਾ ਇਹ ਕਰਨਾ, ਉਹ ਹੀ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਦੱਸਦਾ ਰਹਾਂ, ਨਾ ਤਾਂ ਕਿਹਾ ਹੈ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਪਰਦੇ 'ਚ ਬਹਿਣ ਹੋਵੇ। ਹਾਂ, ਮੇਰੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਨਿਮਤਾਂ ਨੂੰ ਮੇਰੇ ਰਾਹ ਵਿੱਚ ਖਰਚ ਕਰੇ। ਯੂਸਫ ਜ਼ਰਾ ਵੇਖ ਤਾਂ ਸਹੀ, ਫਰਮਾਇਆ ਯੂਸਫ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ, ਯੂਸਫ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਜਦਾਂ ਦਿੱਤੀਆਂ ਉਸ ਮੇਰੀ ਅੰਮੀ ਨਹੀਂ ਬਣਾਈਆਂ, ਮੇਰੇ ਅੱਬੂ ਨੇ ਨਹੀਂ ਬਣਾਈਆਂ, ਇੰਝ ਗੱਲ ਹੈ, ਅੱਬੂ ਨਹੀਂ ਬਣਾਈਆਂ, ਅੰਮੀ ਨਹੀਂ ਬਣਾਈਆਂ, ਕਿਸੇ ਪੀਰ ਨਹੀਂ ਬਣਾਈਆਂ, ਪੀਰ ਦੀ ਵੀ ਮਾਂ ਨੇ ਨਹੀਂ ਬਣਾਈਆਂ, ਪੀਰ ਦੀਆਂ ਨਾ ਆਪ ਬਣਾਈਆਂ, ਲੋਗਨ ਦਿੰਦਾ ਅੱਖੀ ਤੇ ਆਪ ਕਿਦੋਂ ਲਈਆਂ? ਤੋ ਮੇਰੇ ਮੁਹਤਰਮ, ਯੂਸਫ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਮੈਂ ਤੂੰ ਅੱਲਾਹ ਪੁੱਛਿਆ ਆ ਪਸੰਦ ਹੈ ਨਹੀਂ, ਇੱਕ ਹੋਰ ਜ਼ਰਾ ਜਾਗੋ ਕਿ ਭਲਾ ਕੱਪੜਾ ਖਰੀਦ ਕਰਨ ਜਾਓ, ਦੁਕਾਨ ਤੇ ਜਾ ਕੇ ਤੂੰ ਥਾਨ ਸੱਟਦਾ ਰਹਿੰਦਾ ਨਾ, ਤੂੰ ਆ ਦੇਣ ਯਾਰ ਬਸ ਕਰ, ਨਹੀਂ ਜੀ ਮੇਰਾ ਕੰਮ ਸੱਟਣਾ ਵਲੇਟਣਾ ਪੁਣਨਾ ਰੱਖਣਾ ਕਰਨਾ, ਤੂੰ ਪਸੰਦ ਤੁਸਾਂ ਕਰਨਾ, ਪਸੰਦ ਆਉਂਦੀ ਤੁਹਾਡੀ ਤੇ ਪੈਸੇ ਦੱਸਦਾ ਹੈ ਉਹ ਮਾਲਿਕ। ਤੇ ਜਨਾਬ ਯੂਸਫ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਅੱਲਾ ਮੇਰੀ ਅੱਖੀ ਮੈਨੂੰ ਦੇ ਕੇ ਆਖਿਆ, ਅੱਖੀ ਪਸੰਦ ਹੈ ਨਹੀਂ? ਹਾਂ ਮੇਰੇ ਅੱਲਾ ਪਸੰਦ ਹਨ। ਫਰਮਾਇਆ ਦੀ ਕੀਮਤ ਇਹ ਆ ਜਦੋਂ ਮਨਾ ਕਰਾਂ ਨਾ ਵੇਖੀ। ਜੇ ਇੱਥੋਂ ਉੱਠ ਕੇ ਵੀ ਅੱਖੀ ਇੰਜ ਹੀ ਜਾਣ ਜਿਵੇਂ ਪਹਿਲੇ ਆਣ ਤਾਂ ਫਿਰ ਫਾਇਦਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਇਸ ਜਲਸੇ ਦਾ। ਤੋ ਮੇਰੇ ਮਤਲਬ ਜਨਾਬੇ ਯੂਸਫ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਸ ਦਿੱਤੀਆਂ ਉਸ ਆਖਿਆ ਜਦੋਂ ਮਨਾ ਕਰਾਂ ਨਾ ਵੇਖੀ, ਤੇਰੇ ਤੋਂ ਮਨਾ ਕੀਤਾ, ਅਗਰ ਵੇਖਾਂ ਤਾਂ ਅਮਾਨਤ ਵਿੱਚ ਖਿਆਨਤ ਆਉਂਦੀ ਹੈ, ਅਮਾਨਤ ਵਿੱਚ ਮਲਕੀਅਤ ਨਹੀਂ ਮੇਰੀ, ਅਮਾਨਤ ਦੇ ਤੌਰ ਤੇ ਇਸਤੇਮਾਲ ਕਰ, ਕਦੀ ਮੈਂ ਲੈ ਲੈਸਾਂ, ਇਸ ਵਿੱਚ ਅਮਾਨਤ ਸ਼ਿਆਨਤ ਉਹਦੀ ਹੈ ਤੇਰੇ ਤੋਂ ਵੇਖਾਂ, ਤੇ ਹੁਣ ਇੱਥੇ ਬਾਹਣਾ ਵੀ ਮੇਰਾ ਜਾਇਜ਼ ਨਹੀਂ ਕਿਉਂਕਿ ਤੇਰੀ ਨੀਯਤ ਬਦਲੀ ਹੋਈ ਹੈ। ਕੁਰਾਨ ਦਾ ਉੱਠ ਬੈਠੇ ਜਨਾਬ ਯੂਸਫ ਅਲੈਹਿ ਸਲਾਮ, ਉਸਨੇ ਪਿੱਛੋਂ ਕਮੀਜ਼ ਫਤੀ, ਇਦੋ ਇਹਨੇ ਕੁੰਡੀ ਲਾਈ, ਐਨ ਮੌਕੇ ਤੇ ਅਜ਼ੀਜ਼ ਮਿਸਰ ਆ ਗਿਆ, ਹੈਰਾਨ ਹੋ ਕੇ ਆਦਾ ਕਿ ਮਾਜਰਾ ਕਿਆ ਹੈ ਕਿਆ ਨਹੀਂ, ਇੰਜ ਹੀ ਹੁੰਦਾ ਹੈ, ਇੰਜ ਹੀ ਹੁੰਦਾ ਹੈ, ਇੰਜ ਹੀ ਹੁੰਦਾ ਹੈ, ਮੰਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਆਦਾ, ਨਹੀਂ ਇਹ ਠੀਕ ਹੈ ਇਹ ਗਲਤ ਹੈ, ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਇੰਜ ਹੀ ਹੈ ਜਿਵੇਂ ਮੈਂ ਪਿਆ ਦੱਸਦਾ, ਮੈਂ ਹਯਾ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਦੱਸਦਾ ਪਿਆ। ਮੇਰੇ ਮਤਲਬ ਪੁੱਛਿਆ ਜ਼ੁਲੈਖਾ ਕੋਲੋਂ, ਕਹਿੰਦਾ ਕਸੂਰ ਇਹਦਾ ਕਸੂਰ ਹੈ, ਹਰ ਵਾਰ ਹਰ ਜਗ੍ਹਾ ਤੇ ਇੰਜ ਹੀ ਹੁੰਦਾ ਹੈ, ਮਰਜ਼ੀ ਤੁਹਾਡੀ, ਵਿਚਾਰਾ ਮਰੀਂਦਾ ਮਰਦੇ ਕਸੂਰ ਇਹਦੇ ਹੁੰਦਾ ਹੈ। ਇਮਾਮ ਸੱਜਾਦ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਪਹਿਲੇ ਕਸੂਰ ਅੱਖ ਦਾ ਹੈ ਫਿਰ ਜ਼ਬਾਨ ਦਾ ਹੈ, ਪਹਿਲੇ ਅੱਖ ਦਾ ਕਸੂਰ ਹੈ ਫਿਰ ਜ਼ਬਾਨ ਦਾ ਹੈ,
ਤੇ ਜਿਹਦਾ ਕਸੂਰ ਪਹਿਲੇ ਉਹ ਇਸ ਅੰਦਾਜ਼ ਦੀ ਬਣਾ ਹੁਣ ਬਣੀ ਹੁੰਦੀ ਹੈ ਆ ਗੱਡੀਆਂ ਦੇ ਪਿਛਲੇ ਸ਼ੀਸ਼ੇ ਤੇ ਇਹੋ ਜਿਹੀ ਤਸਵੀਰ ਕੀ ਹੋ ਗਿਆ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੇ ਹੁੰਦੀ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਐਂ ਵਿੱਚੋਂ ਐਂ ਇਹ ਕਿਆ ਮਤਲਬ ਅੱਖ ਦਾ ਪਰਦਾ ਹੈ ਅੱਖ ਦਾ ਅੱਖ ਵੇਦੀ ਪਈ ਹੈ ਪਰਦਾ ਹੈ ਕਿਆ ਨੋ ਪਰਦਾ ਠੀਕ ਪੈਦਾ ਜਨਾਬੇ ਯੂਸਫ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਕੁੰਡੀ ਖੋਲੀ ਅਜ਼ੀਜ਼ ਆ ਗਿਆ ਅਜ਼ੀਜ਼ ਆ ਕੇ ਕਹਿ ਗੱਲ ਹੈ ਉਦੋਂ ਜਵਾਬ ਮਿਲਿਆ ਹੈ ਯੂਸਫ ਦਾ ਕਸੂਰ ਹੈ ਸੁਣਦੇ ਪਏ ਹੋ ਯੂਸਫ ਦਾ ਕਸੂਰ ਹੈ ਯੂਸਫ ਤੂੰ ਦੱਸ ਆਖਿਆ ਨਹੀਂ ਮੈਂ ਕੀ ਦੱਸਣਾ ਮੈਂ ਆਖਿਆ ਜ਼ੈਦ ਦਾ ਕਸੂਰ ਹੈ ਆਖਿਆ ਜ਼ੈਦ ਦਾ ਕਸੂਰ ਹੈ ਉਹ ਬੱਚਾ ਖੇਡਦਾ ਪਿਆ ਪੰਘੂੜੇ ਚ ਨਾ ਨਬੀ ਹੈ ਨਾ ਨਬੀ ਜ਼ਿਆਦਾ ਹੈ ਨਾ ਨਬੀ ਹੈ ਨਬੀ ਜ਼ਿਆਦਾ ਵੀ ਨਹੀਂ ਪੀਂਘੇ ਵਿੱਚ ਉਸ ਕੋਲੋਂ ਪੁੱਛ ਕਸੂਰਵਾਰ ਜ਼ੁਲੈਖ ਹੈ ਜਾਂ ਯੂਸਫ ਹੈ ਆਲਾ ਮੈਂ ਪੁੱਛ ਲੈਣਾ ਪੁੱਛਿਆ ਬੱਚੇ ਕੋਲੋਂ ਮਾਸੂਮ ਦੀ ਗਵਾਹੀ ਮਾਸੂਮ ਦਿੰਦਾ ਹੈ ਫਰਮਾਇਆ ਦੱਸ ਬਈ ਬੱਚਾ ਕੌਣ ਕਸੂਰਵਾਰ ਹੈ ਬੱਚੇ ਨੇ ਅੰਗੂਠਾ ਮੂੰਹ ਚੋਂ ਕੱਢ ਕੇ ਆਖਿਆ ਜੇ ਅਗਰ ਕਮੀਜ਼ ਪਿੱਛੋਂ ਪਾਰਟੀ ਹੋਈ ਤਾਂ ਜ਼ੁਲੈਖਾ ਕਸੂਰਵਾਰ ਹੈ ਜੇ ਅੱਗੋਂ ਪਾਰਟੀ ਹੋਈ ਤਾਂ ਯੂਸਫ ਤੋ ਮੇਰੇ ਮਤਲਬ ਮੈਂ ਅੱਗੇ ਚੱਲਾਂ ਬਸ ਸਮਝ ਆ ਰਹੀ ਮਿਮਾ ਰਜ਼ਕਨਾਹੁਮ ਯੁਨਫਿਕੂਨ ਮੇਰੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇਮਤਾਂ ਨੂੰ ਮੇਰੇ ਰਾਹ ਦੇ ਵਿੱਚ ਖਰਚ ਕਰੀ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਜਵਾਨੋ ਜ਼ਈਫੋ ਮਰਜ਼ੀ ਸਮਝਣਾ ਜਾਂ ਨਾ ਸਮਝਣਾ ਹਰ ਆਜ਼ਾਦ ਦਾ ਕੰਮ ਅਲੱਗ ਅਲੱਗ ਐਨ ਬਿਲਕੁਲ ਕਰੀਬ ਹੋਂਠ ਮਗਰ ਹੋਂਠ ਨਹੀਂ ਦੱਸ ਸਕਦੇ ਇਸ ਵਿੱਚ ਨਮਕ ਜ਼ਿਆਦਾ ਹੈ ਜਾਂ ਹਾਂਡੀ ਚੱਕਣੀ ਹੋਵੇ ਤਾਂ ਇੱਥੇ ਸਾਰੀ ਮਾਲ ਛੋੜੋ ਨਹੀਂ ਦੱਸ ਸਕਦੇ ਐਨ ਬਿਲਕੁਲ ਗਵਾਡੀ ਜਿਬ ਦੱਸਦੀ ਹੈ ਜਿਬ ਵੀ ਸਾਰੀ ਨਹੀਂ ਦੱਸਦੀ ਤਜਰਬਾ ਕਰ ਲੈਣਾ ਪਿੱਛੇ ਕਰਕੇ ਲਾਓ ਨਾ ਪਤਾ ਲੱਗ ਸੀ ਥੋੜੀ ਜਾਈ ਇੱਕ ਪੁਰਜ਼ਾ ਫਿੱਟ ਕੀਤਾ ਅੱਲਾ ਨੇ ਏਡਾ ਕਾਰਖਾਨਾ ਏਡਾ ਪੁਰਜ਼ਾ ਫਿੱਟ ਸਾਹਮਣੇ ਸਾਹਮਣੇ ਪੁਰਜ਼ਾ ਫਿੱਟ ਕੀਤਾ ਕਾਲੇ ਕਹਿੰਦਾ ਇਸਨੂੰ ਇਸਤੇਮਾਲ ਕਰੀ ਤਾਂ ਮੇਰੀ ਮਰਜ਼ੀ ਦੇ ਮੁਕਾਬਲੇ ਨਾ ਕਰੀ ਮੇਰੀ ਮਰਜ਼ੀ ਦੇ ਖਿਲਾਫ ਨਾ ਕਰੀ ਜਿਬ ਨੂੰ ਵੀ ਇਸਤੇਮਾਲ ਕਰੀ ਪਰ ਮੇਰੇ ਮੁਖਾਲਿਫ ਨਾ ਕਰੀ ਇੰਨੀ ਗੱਲ ਹੈ ਔਖੀ ਦਿੱਤੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਉਹ ਵੀ ਮੇਰੇ ਮੁਤਾਬਿਕ ਕੰਨ ਉਹ ਗੱਲ ਸੁਣੀ ਜਿਹੜੀ ਮੈਂ ਪਸੰਦ ਕਰਾਂ ਜੇ ਸਾਰਾ ਦਿਨ ਗਾਣੇ ਸੁਣੇ ਮੋਬਾਈਲ ਕੰਨ ਨਾਲ ਹਟੇ ਹੀ ਨਾ ਫਿਰ ਵੀ ਆਖੇ ਮੈਂ ਅਲੀ ਵਾਲਾ ਅਲ ਗਿਨਾ ਅਸ਼ਦੋ ਮਿਨਤ ਜਨਾ ਇਹ ਗਾਣਾ ਤਾਂ ਜਨਾ ਤੋਂ ਬਦਤਰ ਹੈ ਇਹ ਗਾਣਾ ਤਾਂ ਦਰਸ ਦਿੰਦਾ ਹੈ ਗੁਨਾਹ ਦੇ ਇਹ ਗਾਣਾ ਤਾਂ ਸਬਕ ਦਿੰਦਾ ਹੈ ਗੁਨਾਹ ਦੇ ਹੋਸ਼ ਕਰੋ ਮੇਰੇ ਮਤਲਬ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਨਾ ਕਰਨਾ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਵਾਅਦਾ ਕਰ ਲਓ ਇਸੇ ਜਗ੍ਹਾ ਤੇ ਇਹ ਦਰਸ ਹੈ ਨਾ ਅਲੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਇਸੇ ਜਗ੍ਹਾ ਤੇ ਆਪਣੇ ਆਪ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕਰ ਲਓ ਧੀ ਦੇ ਨਾਲ ਬਹਿ ਕੇ ਨਾਲ ਧੀ ਹੋਵੇ ਨਾਲ ਬੀਵੀ ਹੋਵੇ ਨਾਲ ਸਾਰੇ ਹੋਣ ਡਰਾਮਾ ਲੱਗਾ ਹੋਵੇ ਪਿਓ ਪਿਆਦਾ ਹੋਵੇ ਮੇਰੀ ਬੇਟੀ ਮੈਂ ਸੱਚ ਪਿਆਦਾ ਮੈਂ ਸੁਣੀਆਂ ਨੇ ਗੱਲਾਂ ਨਾਲ ਕਰੋ ਹੈਂ ਮੇਰੀ ਬੇਟੀ ਇਸ ਤਾਂ ਫਲਾਣੇ ਡਰਾਮੇ 'ਚ ਕੰਮ ਨਹੀਂ ਕੀਤਾ ਜਿਹੜਾ ਪਿਓ ਧੀ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਓ ਪਿਓ ਵੀ ਲਾਂਤੀ ਹੈ ਧੀ ਵੀ ਲਾਂਤੀ ਹੈ ਜਜ਼ਬਾਤ ਹੀ ਤਾਂ ਨਹੀਂ ਮੈਂ ਆਉਂਦਾ ਪਿਆ ਯਕੀਨਾ ਨਹੀਂ ਜੇ ਮੇਰਾ ਮਤਲਬ ਇਤਨੇ ਗੰਦੇ ਡਰਾਮੇ ਇਤਨੇ ਬੇਹਯਾਈ ਦੇ ਲਿਬਾਸ ਇੱਥੋਂ ਮੈਂ ਸਰਗੋਦੇ ਬੈਠਾ ਸ਼ਾਲੀ ਮਾਰਤੇ ਮੈਂ ਜਾ ਰਿਹਾ ਸਰ ਛੰਗ ਉਸ ਡਰਾਈਵਰ ਨੇ ਇੱਕ ਬੜੀ ਬੜੀ ਬੇਹਯਾ ਫਿਲਮ ਲਾ ਦਿੱਤੀ ਜਾਂ ਕਿ ਉਹ ਸਦੇ ਦਿਨ ਉਹ ਲਾ ਕੇ ਮੈਂ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਵੇਖਾਂ ਬਈ ਕੋਈ ਤਾਂ ਬੋਲੇ ਇੱਥੋਂ ਐਂਜੋ ਟਿਕ ਟਿੱਕੀ ਲੱਗੀ ਹੋਈ ਹੈ ਨਾਲ ਪਰਦੇਦਾਰ ਵੀ ਉਹਦੀ ਵੀ ਲੱਗੀ ਹੋਈ ਸੀ ਟਿਕ ਟਿੱਕੀ ਲੱਗੀ ਹੋਈ ਕੋਈ ਹੂੰ ਹਾਂ ਨਾ ਪਿਆ ਕਰੇ ਮੈਂ ਉੱਥੇ ਚੱਲਦਾ ਚੱਲਦਾ ਐਂ ਟੁੱਟ ਗਿਆ ਅਗੇਰੇ ਜ਼ਰਾ ਦੋ ਬੱਚੀਆਂ ਐਂ ਬੈਠੀਆਂ ਨੇ ਸੀਟ ਤੇ ਉਹਨਾਂ ਸਿਰ ਨਹੀਂ ਚਾਇਆ ਉਹ ਹਿੱਟ ਤੱਕ ਕੇ ਆਪਣੇ ਨਾਲ ਗੱਲਾਂ ਪਈਆਂ ਕਰਦੀਆਂ ਮੈਂ ਹਿੱਕੀ ਦੇ ਸਿਰ ਤੇ ਰੱਖਿਆ ਮੈਂ ਆਖਿਆ ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਨਾ ਦੂਜੀ ਤੇ ਰੱਖਿਆ ਮੈਂ ਆਖਿਆ ਮੈਂ ਤੇਰੇ ਦਾਦਾ ਮੈਂ ਹਾਂ ਵੀ ਇੰਜ ਦਾਦਾ ਵੀ ਹਾਂ ਤੇ ਨਾਨਾ ਵੀ ਹਾਂ
ਮੈਂ ਤੈਨੂੰ ਸ਼ੁਕਰ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਇਸ ਵਾਸਤੇ ਪੇ ਕਰਦਾ, ਤੁਸੀਂ ਘਰ ਜਾ ਕੇ ਅੰਮੀ ਦੇ ਪੈਰ ਚੁੰਮ ਕੇ ਆਖਣਾ, ਅੰਮਾ ਤੂੰ ਬੜੀ ਸਾਡੀ ਅੱਛੀ ਮਾਂ ਹੈ ਜੇ ਸਾਨੂੰ ਹਲਾਲ ਜ਼ਾਦੀ ਪੈਦਾ ਕੀਤਾ ਹੀ। ਅੰਮਾ ਤੇਰਾ ਸ਼ੁਕਰੀਆ। ਅਗਰ ਫੌਤ ਹੋ ਗਈ ਹੈ ਤਾਂ ਕਬਰਿਸਤਾਨ ਹੀ ਟੁੱਟ ਜਾਣਾ, ਉਹਦੇ ਮਾਂ ਦੇ ਕਬਰ ਵਾਲੇ ਪਾਸੇ ਕਬਰ ਦੇ ਉੱਤੇ ਮੋਹਰ ਰੱਖ ਕੇ, ਅੰਮਾ ਤੇਰੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਜੇ ਸਾਨੂੰ ਹਲਾਲ ਜ਼ਿਆਦਾ ਪੈਦਾ ਕੀਤਾ ਹੀ। ਮੈਂ ਉੱਥੋਂ ਚੱਲ ਕੇ ਡਰਾਈਵਰ ਕੰਡਕਟਰ ਆਇਆ ਮੇਰੇ ਕੋਲ, ਮੈਂ ਸੱਚ ਪੈਦਾ ਮੇਰੇ ਮਹਤਰਮ, ਇਹ ਮੇਰੀ ਬਣਾਈ ਹੋਈ ਗੱਲ ਨਹੀਂ, ਸੱਚੀ ਗੱਲ ਹੈ। ਡਰਾਈਵਰ ਕੰਡਕਟਰ ਨੇ ਆਖਿਆ ਭਾਈ ਜੀ ਪੈਸੇ ਦਿਓ ਮੌਲਾਨਾ ਕਿਰਾਏ ਦੇ। ਮੈਂ ਕਿ ਮਨ ਇਹ ਦੱਸ ਪੈਸੇ ਜਿਹੜੇ ਨੇ ਇਹ ਸਫ਼ਰ ਦੇ ਲੈਣੇ ਨੀ ਜਾਂ ਬੇਗੈਰਤ ਬਣਾਉਣ ਦੇ? ਬੜੇ ਬੜੇ ਖਾਮੋਸ਼, ਟਿਕ ਟਿਕੀ ਲੱਗੀ ਹੋਈ। ਮੈਂ ਉਹ ਦੱਸਾਂ ਤਾਂ ਮੈਂ ਯਾ ਆਉਂਦਾ ਜੇ ਮੈਂ ਦੱਸਾਂ ਕਿਹੋ ਜਿਹੀ ਉਹ ਗੱਲ ਆਈ, ਕਿਹੋ ਜਿਹਾ ਉਹ ਖੇਲ ਆ। ਮਨ ਸ਼ਰਮ ਆਉਂਦਾ ਹੈ, ਸਮਝ ਆਉਂਦੀ ਪਈ, ਹਯਾ ਆਉਂਦਾ ਐਸੇ ਐਸੇ ਮਹਿਫਲ ਵਿੱਚ। ਮੈਂ ਇਹ ਕੋਈ ਜ਼ਿਆਦਾ ਕਿ ਪਰਦੇ ਦਾ ਬਸ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਕਮੀ ਆਈ, ਵਰਨਾ ਸਭ ਬੇਪਰਦਾ। ਮੇਰੇ ਕੋਲ ਕਰੀਬ ਆਇਆ, ਆਂਦਾ ਜੀ ਕਿਰਾਇਆ ਦਿਓ। ਮੈਂ ਕਿਹਾ ਮੈਨੂੰ ਪਹਿਲੇ ਇਹ ਦੱਸ, ਮੈਨੂੰ ਬੇਗੈਰਤ ਬਣਾਉਣ ਵਾਸਤੇ ਪੈਸੇ ਲੈਣੇ ਨਹੀਂ ਜਾਂ ਸਫ਼ਰ ਦੇ ਲੈਣੇ ਨਹੀਂ? ਪਤਾ ਨਹੀਂ ਕੀ ਆਖਿਆ ਮੈਂ, ਮੈਨੂੰ ਬੇਗੈਰਤ ਬਣਾਉਣ ਦੇ ਪੈਸੇ ਲੈਣੇ ਨਹੀਂ ਜਾਂ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਕਿਰਾਇਆ ਸਫ਼ਰ ਦਾ ਲੈਣਾ ਹੀ? ਅਗਰ ਸਫ਼ਰ ਦਾ ਲੈਣਾ ਹੀ ਤਾਂ ਬੇਗੈਰਤੀ ਬੰਦ ਕਰ ਦੇ, ਜੇ ਬੇਗੈਰਤ ਬਣਾਉਣ ਦੇ ਤਾਂ ਮੈਨੂੰ ਲਾਹ ਛੋੜ, ਮੈਂ ਨਹੀਂ ਬਣਨਾ ਚਾਹੁੰਦਾ। ਹੁਣ ਮੈਂ ਦੂਜੀ ਬੱਸ ਨੂੰ ਆਖ ਛੋੜਿਆ ਕਿ ਕੋਈ ਨਾ, ਉੱਚਾ ਬੋਲ ਕੇ ਮੈਂ ਆਖਿਆ। ਉਹ ਲੱਗਿਆ ਆਪਣੇ ਉਸਤਾਦ ਕੋਲੋਂ ਕੋਈ ਸੁਣਦਾ ਪਿਆ ਸੀ ਤੇ ਉਸ ਆਖਿਆ ਵੀ ਮਾਲੂਮ ਹੁੰਦੇ ਸ਼ਾਹ ਪਗੜੀ ਮੈਂ ਬਦੀ ਆਈ ਨਾ ਦੂਜੀ ਜੀ, ਉਹ ਕੋਈ ਡਿੰਗ ਪਡਿੰਗੀ ਆਈ ਤਾਂ ਉਸ ਆਖਿਆ ਹੈ ਤਾਂ ਕੁਝ ਸ਼ੀ ਆਈ, ਉਹ ਵੀ ਕੰਡਕਟਰ ਵੀ ਕੋਈ ਕਰੀਬ ਆ। ਉਸ ਕੰਡਕਟਰ ਆਖਿਆ ਉਹ ਜੇ ਬੈਠੇ ਨੇ ਉਹ ਸ਼ਾਹ ਸੈਦ ਹੈ, ਉਹ ਪਿਆਦਾ ਵੀ ਜੇ ਮਨ ਬੇਗੈਰਤ ਬਣਾਉਣ ਦੇ ਪੈਸੇ ਤਾਂ ਮੈਨੂੰ ਲਾ ਛੋੜ। ਸੁਣਦੇ ਪਏ ਹੋ, ਜਾਗਦੇ ਹੋ? ਤਾਂ ਮੈਨੂੰ ਲਾ ਛੋੜ, ਮੈਂ ਨਹੀਂ ਬਣਨਾ ਚਾਹੁੰਦਾ ਬੇਗੈਰਤ। ਤੇ ਜੇ ਸਫ਼ਰ ਦੇ ਲੈਣੇ ਨਹੀਂ ਤੇ ਫਿਰ ਬੇਗੈਰਤੀ ਬੰਦ ਕਰ ਛੋੜ। ਵੱਲਾ ਬਖਸ਼ਦਾ, ਉਸ ਡਰਾਈਵਰ ਨੇ ਹੱਥ ਖੜਾ ਕਰਕੇ ਬੰਦ ਵੀ ਕੀਤਾ, ਉਸ ਆਖਿਆ ਸਈਦ ਜ਼ਾਦਾ ਸਲਾਮ ਹੋਵੇ। ਅੱਜ ਤੱਕ ਮੈਨੂੰ ਮਨਾ ਹੀ ਕੀਤੀ ਨਹੀਂ, ਉਲਟਾ ਮੈਂ ਨਾ ਧਿਆਨ ਲਾ ਵੀ ਕੋਈ ਸ਼ੈ ਕੇ ਲਾ ਵੀ ਕੇ ਕੋਈ ਜਲਾ ਵੀ। ਤੂੰ ਮੈਨੂੰ ਰੋਕਿਆ, ਅੱਲਾ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ, ਆ ਮੈਂ ਬੰਦ ਪੇ ਕਰਦਾ, ਜ਼ਿੰਦਗੀ ਸਾਰੀ ਨੌਕਰੀ ਕਰ ਸਾਂ, ਡਰਾਈਵਰੀ ਕਰੇ ਸਾਂ, ਇਹੋ ਜੇ ਨਹੀਂ ਇਸ ਤੋਂ ਅੱਛਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਵੀ ਨਾ ਲਾ ਸਾਂ। ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਤੂੰ ਨਾ ਲੈ ਜਾ ਤੇ ਆ ਕਿਰਾਏ ਹੀ। ਤੋ ਮੇਰੇ ਮੋਹਤਰਮ, ਮੈਂ ਸਪੈਕਟਰ ਵਮੇ ਮਾਰਜ਼ਕ ਨਾ ਹਮ ਯੁਨਫਿਕੂਨ, ਜਿਸਮ ਦੇ ਹਰ ਆਜ਼ਾਦ ਕੰਮ ਅਲੱਗ ਅਲੱਗ ਹੈ। ਨੱਕ ਸੁੰਘਦਾ ਖੁਸ਼ਬੂ ਔਰ ਬਦਬੂ, ਅੱਖੀ ਨਹੀਂ ਦੱਸਦੀਆਂ, ਜੇਬ ਨਹੀਂ ਦੱਸਦੀ, ਕੰਨ ਨਹੀਂ ਦੱਸਦੇ, ਕੰਨ ਸੁਣਦੇ ਨੇ। ਸਾਰਿਆਂ ਦੀ ਡਿਊਟੀ ਅਲੱਗ ਅਲੱਗ ਹੈ, ਰਾਮਾਨਾ ਦਾ ਇਸਤੇਮਾਲ ਇੰਜ ਕਰੀ ਜਿਵੇਂ ਮੈਂ ਚਾਹਨਾ। وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ وَالَّذِينَ يُؤْمِنُونَ بِمَا أُنْزِلَ إِلَيْكَ وَمَا أُنْزِلَ مِنْ قَبْلِكَ وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ خالق فرما جو کچھ تیرے تے نازل ہویا اس تے بھی ماننا جڑے پہلے نازل ہویا او بھی یعنی کیا عیسیٰ تو لے کے سارے نبیوں تے بھی ایمان رکھ سارے دا سردار حسنین دا نا نہیں ਇਸੇ ਵੀ ਮਨ ਰੱਖ ਕੁਰਾਨ ਤੇ ਵੀ ਰੱਖ ਇੰਜੀਲ ਤੇ ਜ਼ਬੂਰ ਤੇ ਤੌਰਾਤ ਵੀ ਮਨ ਮਗਰ ਇਹਨਾਂ ਸਾਰੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਦਾ ਸਰਦਾਰ ਹੀ ਕੁਰਾਨ ਸਮਝ ਆਉਂਦੀ ਪਈ ਜੀ ਹੁਣ ਅੱਲਾ ਇਤਨਾ ਕਰੀਮ ਹੈ ਜੇ ਕੁਐਸਚਨ ਪੇਪਰ ਵੀ ਆਊਟ ਕਰ ਦਿੱਤਾ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਤੁਸੀਂ ਤਾਂ ਮੈਨੂੰ ਦੱਸ ਦੇ ਵਿਆ ਹੈ ਕੁਐਸਚਨ ਪੇਪਰ ਵੀ ਆਊਟ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ ਕੁਐਸਚਨ ਪੇਪਰ ਵੀ ਆਊਟ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ ਫਰਮਾਇਆ ਨਕਲ ਮਾਰ ਕਿਤਾਬ ਤੋਂ ਵੇਖ ਕੇ ਲਿਖ ਗੱਲ ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ ਕਿਤਾਬ ਤੋਂ ਵੇਖ ਕੇ ਲਿਖ ਜੇ ਕਿਤਾਬ ਤੋਂ ਵੇਖ ਕੇ ਵੀ ਨਹੀਂ ਸਮਝ ਆਉਂਦੀ ਤਾਂ ਅੱਗੇ ਮੁਹੰਮਦ ਈ ਪਿੱਛੇ ਅਲੀ ਈ ਅਲੀ ਦੇ ਪਿੱਛੇ 11 ਪੁੱਤਰ ਨੀ ਇਹਨਾਂ ਦੀ ਪੈਰਵੀ ਚ ਕਰ ਇਹਨਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਨਾਲ ਮਿਲਾ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਜੇ ਮੁਖਾਲਫਤ ਕਰੇ ਤਾਂ ਫਿਰ ਤੂੰ ਯਜ਼ੀਦ ਤੋਂ ਘੱਟ ਨਹੀਂ ਬਦ ਕਿਰਦਾਰ ਆ ਇਹ ਯਾਰ ਨਾ ਯਜ਼ੀਦ ਤੇ ਜੇ ਮੈਂ ਬਦਕਾਰ ਹਾਂ ਤਾਂ ਫਿਰ ਵੀ ਬਾਵਾ ਸ਼ੈਤਾਨ ਅਦਾ ਹੱਦ ਹੋ ਗਈ ਹੈ ਮੈਂ ਆਦਮ ਦੇ ਸਜਦਾ ਨਹੀਂ ਕੀਤਾ ਅੱਲਾ ਮੈਂ ਤੇਰੇ ਸਜਦੇ ਦਾ ਤੇ ਇਨਕਾਰ ਨਹੀਂ ਕੀਤਾ ਜਾਗਦੇ ਹੋ
میں تیرے سجدے دا نہیں انکار کیتا, میں تا آدم دے سجدے دا انکار کیتا ہے. آج ہو گئی پتنی سمجھ نہیں آدی, میں آدم دا سجدہ نہ کر کے لانتی ملون لائن تے رجیم تے جہنمی بن گیا, تو جو تیرا سجدہ نہ کرے ہو پھر بھی مومن پھر بھی سید تے خان صدا ہے. بارے دیگر بلاتا سلام. میرے محترم تھوڑ جا میں اگے جاسا جی, وبالآخرات ہم یوقنون, آخرت دے دن تے یقین کرے کہ اس دن جج بھی آپ تے گواہ بھی آپ. ہے کہ نہیں کہ بھلے ہیں؟ یقیناً بھلے ہیں. جج بھی آپ تے گواہ بھی آپ, جج بھی آپ تے گواہ بھی آپ. وبالآخرات ہم یوقنون, یقین کرے کہ وہ دن بھی ضرور اسی جد جج بھی آپ تے گواہ بھی آپ. اولئک علی ہدی من ربہم واولئک ہم المفلحون. ہن نتیجہ بھی آؤٹ کر دیتا, اے لوگ ہیں جڑے اللہ دی طرف ہو. اولئک علی ہدی, ہدایت یافتہ نے اللہ دی طرف ہو, ہدایت یافتہ نے. واولئک ہم المفلحون, اور یہ فلاح پاسن یا فلاح پاسن. میں نو نہیں سمجھ آتی کچھ لوگ آ دن فلاح کس دن آئے, ہاں جی اچھی پہاڑی تے جا کے بہ روے, لنگوٹی کر کے بہ روے, نہ شادی کرے نہ کچھ کرے. پیغمبر پر میں نے جس نے اے نکاح میری سنت ہے, جس نے انکار کیتا فلیسا من نہیں, میری امت تو خارج ہے. اے بابا وڈا پہ بن دے پیغمبر پہ دن خارج ہے جس نے جڑا نکاح نہ کرے. بیٹھے نے جناب پیمدی سب کچھ ہر پاس ہو. اولئک ہم المفلحون, انج نہیں فلاح پائی دی جی باہر چھپ جائے کسی غار دے وچ وڑ ونجے کدے دور ٹر جائے, نہ نہ اس زمانے دے وچ رہ کے بچ کے نکلے پھر فلاح آئے, انہاں گلیاں وچ پھر کے نکلے پھر فلاح آئے. شادی کرے, یہ شادی کوئی نہیں دیتی کیتی باویری نبی نہ کرے آ شادی, علی نہ کرے آ شادی, حسنین نہ کرن آ شادی, تو انہاں تو بھی بڑا ہے کوڑیا. اولئک ہم المفلحون, فلاح پاسی ہو. تو میں عرض کرن لگا میرے مطلب خالق نے پرچہ نتیجہ بھی آؤٹ کر چھوڑیا, یہ لوگ ان اللہ دے طرف ہدایت یافتہ اور یہی فلاح پاسن. فلاح انجے جے روے زمانے تے بچ کے نکلے, روے زمانے تے بچ کے. میں قربان جاواں اب ہزار تیری زندگی تو. میرے محترم اچھی آواز کے بلے سائیں سن دے پین, اب ہزار او انسان ہے جس نے زندگی دے ایک سیکنڈ بھی غیر اللہ نو سجدہ نہیں کیتا. پیو بت بنیندا وی آ ویچدا وی آ, ابو بڑا سونا بنائے, ہوں سمجھتا بھائی اج پتہ نہیں سجدہ کرے. پوچھیا ابا توں جسلے بنیندا پیا ہے نا, واقعہ لکھا پیا تو بنا پیا, ترے ٹوٹے بڑے بڑے موٹے موٹے نا جڑے مکے دے آس پھر پہاڑ ہے نا میکات تک, سارے کالے رنگ دین تے سخت ہیں. اے بندی پی ہے میری اما انا میرا ابو, تے او ترے وٹے موٹے لتھے میری امی چاہ کے چل چا بنائی, ہن جس خدا دے کچھ حصے چل بنی ہوئے میں اس نوں سجدہ کیویں کراں؟ جی چل بنی پی اما ابا کیویں؟ اچھا یہ تو سونا بنایا ویسا ہی چمکدار بڑا ہے, ابو کیویں بنائی؟ کس نال بنائی؟ ان ہتھاں نال. ہیں ہتھاں نال؟ ابا من ذرا دس تو سہی, اے لکیرے میری ماں بنائی رہی ہے یا آپ بنایا نہیں؟ اور میرے محترم یہ ہاتھ میرا ہاتھ سامنے نہ دھوکے چاؤ, اگر کوئی فٹ پاتھ تے بیٹھا ہوئے سارا دن دھوڑ جھپدا پہ ہوئے, لوگاں دے پیر دی دھوڑ پیران دی دھوڑ دے موہ تے ہوئے, اس تو تو پچھے میرا حال ویکھ تو ہی بے حال ہے. میرے ہاتھ دے لکیرے, او جڑا اپنے لکیرے نہیں ویکھ سکدا تیرے کیویں ویکھ سکدا ہے؟ لکیرے پہ ویکھندا اے لکیر تھوڑی جی اگے ہوندی نا او پھر بڑا کچھ ہوندا, تے کیویں ہوندی؟ اتنے پیسے دے اتنا کپڑا دے, اتنے کپڑے دے پیسے نال اپنے لکیرے سدھے کر کوڑیا.
جناب ابذر ماسٹری کے جناب تھوڑے جائے ایک میں رکما ہوں. جناب ابذر نے زندگی دے ایک سیکنڈ بھی غیر اللہ نو سجدہ نہیں کیتا, ایک سیکنڈ بھی. جناب ابذر ذاکر علی ابن ابی طالب, ذاکر نے مخالف نہیں, یقیناً نہ مخالف, لا ریب نہ مخالف. علی اس بلندی دا نا ہے جس دا پہلا ذاکر خود خدا ہے. میری گل سمجھنے پہ فاول نہیں میں کر رہا. جس دا پہلا ذاکر خود خدا, دوجا مصطفیٰ, تریجا ابو ذر, تریجی حکومت مسجد نبی دے لوگوں چیر دو یا ڈر دے سارے آن ابو ذر تو چیر دو یا توڑ توڑ گیا حاکم بیٹھے ممبر تے, جاگ دے ہو مسجد نبی ہے ممبر تے بیٹھے موڑے نال موڑا لا کے ادھے لوگوں دا ویکھ کے نہیں گھبرایا نہیں پریشان, اپنے سر نو بلند کر کے اپنا تعارف کرایا میں ابو ذر ذاکر علی. قصیدہ سنانا ہے بس, ایک قصیدے دے لفظ سنانے جی. او جناب ابو ذر نے قصیدہ شروع کیتا ہے نہیں ایسا کہ توجہ سارے پہ دوے دیان غور نال پہ پتہ نہیں ان کے یاد ہے دردے بھی سارے ہیں. ابو ذر نے قصیدہ پڑھے علی مولا دی شان وچ, علی خیر البشر فمن ابا فقد کفر جڑا نہ منے وہ کافر ہے. علی خیر البشر, علی جی کوئی نہیں, گل سمجھ آ رہی. فمن ابا فقد کفر جڑا نہ منے وہ کافر ہے. ہن پوچھو فیس کتنی لبیس قصیدہ چ پڑھیا بغیر سوزیاں دے قصیدہ پڑھیا سادے فین سوزی کوئی نہ اس کلے پڑھیا تے ہن فیس کتنی لبیس. آکھے نے اٹھ دی قرآن تے بن چھوڑو گھر بھی نہ ملن دیو, سیدھا لے جاؤ دمشق وچ. لے گئے میرے محترم جلدی کرن دمشق وچ پہنچ گئے. او جو انتظار ہو رہی ہیں کہ آندا پہ حکومت دا باغی اکٹھے لوگ پہ ہوندن, خود امیر شام بھی ہے اس اکٹھے وچ. اب ہزارا دا ایو جا مجمع تنوی نہیں لبنا سارے جی غور نال وے دے پہ نہیں ہن قصیدہ پڑھ علی دی شان وچ. توجہ آکھن دی ضرورت ہی کوئی نہیں. اپنی گردن نو بلند کر کے ذرا سوچو, مدینے تو لے کے دمشق تک واللہ بخدا پانی دا سوال نے اس کیتا دشمن علی کو پانی دا سوال کراں. اے پنلیاں دا گوشت اٹھ دی کوہان نہ لگویا, خدا دی قسم ایک واری آ نیز بری آدا ہے علی دے دشمن اگے اپنے دکھاں دا اظہار کراں. بس گردن پھیر کے آتا ہے علی خیر البشر امیر جامو تے ہی بہرے ہے تھا مجمع دے بھی جہتا بہرے ہے وہ تو کی ڈرزا. علی خیر البشر فمن ابا فقط کفر جڑا نہیں مندہ ہو کافر ہے. امیر شامہ کے جلدی واپس لے جاؤ, ایتے بہاؤ ہی نہیں منٹ نہیں واپس بھیج دیتا. واپس جسے لے کے آئے اس نے بھیج دو ربزے. ہاں ہاں ربزہ ایک بڑی اوکھی جی جگہ ہے, میں جلدی ربزے ربزے پہنچ پہنچ گئے. بیٹی نہ لے بیٹا نہ لے خود اب ہزار ہے بیوی سمجھ آتی پی. اے اتھے پہنچ گئے ربزہ. ربزہ ایک ایسی جگہ ہے جتھے چھاں کوئی نہیں سکھ کوئی نہیں چھاں کوئی نہیں عرب دی گرمی جی. نہ بیٹی دکھ دی آواز نالا کہ ابو کتھے آ گیا ہوں. یہ کوئی کہا دی ابو دعا کر میں صبر چ رواں. اگے جانا میرے محترم ماں دا انتقال ہویا, ابو ذر دی بیوی دا انتقال ہویا, بیٹی بیٹا رل کے قبر پہ کٹ دین. کئی کواڑی تہائی کوئی نہ ہاتھ مرین دے اے پین مٹی نو نرم یا پہاڑ نو یا پتھر نو نرم کرن والے فرشتے فرشتے نرم پہ کر دین. اے نکل گئی ہے قبر جنازہ پڑھن والا ابو ذر شیعہ. ابو ذر شیعہ نے علی دا شیعہ نے ابو ذر جنازہ پڑھنا ہے. اگے جنازہ پڑھن والا ابو ذر ہن میرے کو پوچھو پیچھے کتنی اکائی جماعت
एक बेटी, छोटी जी बेटी, 5 साल दी होसी, छोटा बेटा, बड़ा बेटा, जिस दे पीछे बेटी दे बेटे ने आख्या होसी, मैनू नहीं समझ आंदी किवें आख्या उसने कि 5 तकबीर नमाज जनाजा واسطے حاضر میت دے ساتھ پیش نماز دے واجب قربتن الی اللہ. میں بزرگ عالم قبلہ یار شاہ دی زبان کول سنیا انہاں دی موجودگی وچ میں 5 محرم انہاں دے گھر پڑھیا انہاں دے قریب پڑھیا علی پور. دسو تا صحیح کی ہویا؟ کچھ بھی نہیں ہویا. لو میں بہن تے بھرا نے جنازہ پڑھے. خالق نے فرمایا چھوڑ دو میری عبادت فرشتے، ویکھو ابو ذر دا جنازہ تے ویکھو پیچھے کھلونا لے جنازہ. بس میرے موسم دفن کیتے نے دو ماں بہن بھرا نے، او دو ابو ذر کوئی دن گزرن جے ذر دا انتقال ہویا. ہن مجبوری بن گئی کینوں جناب ابو ذر نو کہ ہے حسنین دا نانا فرماندا ہے کہ پیو پتر دی قبر نہ کھودے. پیو پتر دی قبر نہ کھودے. بس مدینے دا موہ کر کے کہ مجبور ہاں. تیار کیتی پیو دھی نے رل کے قبر، پیو تے دھی یعنی اس مرحوم دی بہن ہے تو دو باپ ہے. کدی آج تک کوئی بہن قبر تے گئی ہے تے قبر کھو دے؟ پھر وہ بہن تے جیندی ہی نہیں رہندی، کھو دی دی پئی ہے، روندی بھی پئی ہے. بابا بڑی غربت ہے مگر غربت منظور ہے، علی دا دامن نہیں چھوڑنا. بس میرے مطلب اور قریب کرا، بس مٹی بھائی نے بلا دیتی نے مٹی تھوڑی دیر تو بعد، یعنی کچھ 2 یا 4 دن تو بعد، ابو ذر دا سر اپنی دھی دی گود چے، اپنی دھی دی گود چے فرمائندے پنا میری بیٹی میں تیرے لازے دا مہمان بابا. میں لازے دا مہمان بابا. منہ چم کے اپنے پیو دی داڑی چم کے، مٹی نال بھری ہوئی داڑی چم کے دیے، بابا خبر موت دی من پہ دین دے ہو. میں تاڑی قبر کے میں بنا سا، جنازہ کون پر سی، میں دفن کے میں کر سا، میں دفن کے میں کر. اللہ بخدا بزارہ در نہ گھبرا، اپنی چھوٹی جی چادر اور چھوٹی جی چادر بلند کر کے مدینے نہ مو کر کے کہ مدینے والے میں یتیم ہو گئی ہوں. نہ گھبرا، جنہ نبی نو دفن کیتا میں وہ آ کے دفن کرے سر. میں تھوڑی دیر تو بعد دنیا چھوڑ دیتا سر، سر زمین تے رکھ کے چھوٹی جی چادر بلند کر کے آ دیئے مدینے والے او میں یتیم ہو گئی ہوں. اللہ خدا علی ابن ابی طالب اٹھ کے فرمائے جلدی کرو حبیب، جلدی کرو امار، اے ابو ذر دی دھی دوجا وینڈ نہ کرے. سب نے اپنے گھوڑے تیار کیتے، سوار ہو کے دوڑائے نے، پچھو علی دوڑ کے گئے، فرمایا ٹھہرو میری گل سنو، دورو لے پہ بھی آئے میں ابو ذر دی دھی گھوڑے دے ٹاپ گا دی آواز نہ سوئے. میں چھوڑ دیتا ہے واقعہ صرف ایک عرض کرنا چاہنا. دسویں دا دن گزر گئی، 11 دی شام پہ ہوں دی ہے اور رات دا اندھیرا ہے. علی دی وڈی بیٹی گنتی کر کے دی سکینہ کتے، اور ڈھوڑ دی گئی ہے، انہاں پتھراں دے اتے مو رکھ کے بھی دی بابا میرا سلام ہوئی. من دست دی دن تن دفر کیویں کرنا ہے بابا، من کیڑے جنگل چھوڑ کے جا رہے ہیں میں کہ میں جناب زینب علیہ تلاش کر دی. بس تو لفظ سنو، جناب زینب علیہ تلاش کر دی کر دی اسے پہنچی جی میں باپ دی قبر سے آئی، اٹھا کے منہ چم کے دی بیٹی سفر کرنا ہے، سفر کر رہے ہیں، سفر کرنا ہے. جناب
سکینہ رو کیا دی اماں اے میرا بابا نہیں میں کیا کہ اے میرا باپ نہیں میں بغیر دفن دے بابے نو چھوڑ کے ڈر بن جاؤں کیا کرے جے اکتی بھئی صبح جو سی کوئی مدینے پاسے بندہ بہندا پیا ہو گیا اس نو بھی سنیا دے جاں تے آپ ہی بول کے کہ جا مدینے والے او میں یتیم ہو گئی علی دی بیٹی اپنی دھی دے سر چم کے آ دی اس نے دادا موجود آیا اس نے بابا حسین موجود حسن موجود کل پلاسے جس دین دی خاطر علی دیاں دھیاں قیدی ہویاں مولا اس دین تے عمل کرن دی توفیق عطا فرما مولا مقصد حسین سمجھن دی توفیق عطا فرما میرے لا واسطہ اپنی عزت و جلال دا پھر لطف آسی جدوں وی اے بولی بولو حسینیت زندہ باد یزیدیت مرد آباد اے بھی ٹھیک ہے حسین زندہ باد یزید مرد آباد اے بھی ٹھیک ہے مگر نہیں کربلا دے وچ حسین تے یزید دی جنگ نہیں ہوئی یزیدیت دی جنگ ہے حسینیت دے نال کردار دی جنگ ہے کردار دی جنگ ہے کردار دی جنگ ہے میرے محترم کردار دی جنگ ہے کردار یزید چاہندا میرا کردار بلند ہوئے حسین فرمایا نہیں میرا کردار دین ہے میرے کردار دین ہے تو مولا سانو حسین دے بچائے ہوئے دین تے عمل کرن دی توفیق عطا فرما میرے مطلب میں جلدی ایک قرآن دی آیت پڑھنی ہے یارویں پارے دی جتھے سودا کیتا اس نے جنت دا اللہ نے جنت دا سودا کیتا ہے او دے آخری لفظ پڑھنا والحافظون علی حدود اللہ او میری حداں دی حفاظت کر دیں جنہاں نال میرا سودا ہے جنت دا حداں دی حفاظت کر دین حد دی حفاظت تے بڑے بڑا خرچ کیتا ہے حسین نے یزید مٹانا چاہندا ہے حد نو حسین حد نو محفوظ کرنا چاہندا ہے حسین نے بچایا ہے بڑا کچھ خرچ کر کے کہ نہیں جس دیتے ہن سنو میرے بیٹے بس لفظ سنو والحافظون علی حدود اللہ جس حدود دی حفاظت حسین کرے کیویں اسگر دا خون لاوے سکینہ دے دور لاوے تے پھر شیعہ ہی مخالفت کرے منو نہیں سمجھ جاندی ہو شیعہ کیسا ہے تے منن والا کیسا ہے تے پھر شیعہ تو ہٹ کے جڑا سید مخالفت کرے اس دین دی جس دین نو حسین نے اسگر دا خون دے کے ٹھیک ادا پیا سکینہ دے دور دے کے بچایا ہوئے اس دین تو بے پرواہ زندگی گزارن والا او حسینی نہیں حسین دا لگدا ہی کوئی نہیں اچھا زندہ باد